صبح هاڻي ڪو مرغو ئي نه ڦاٿو آ بابا ڇا ڪجي مهانگائي به ٿي وئي آ ڇا ڪيون يار. اوهيو اوهيو ياسين ڪاڏي ٿو وڃين بابا ڪاڏي پٽ ڪاڏي پريشان لڳو پيو آهين ڇو؟ الائي پريشان آهيان مون کان نه پڇ تون. ڇو نه پڇان يار تون پريشان آهين ڇو ڪنهن دوستن کي ٻڌائيندين ڪنهن کي ٻڌائيندين ٻڌاء تون ڇا لاء پريشان آهين ٻڌاء تون. ٺيڪ آ هاڻي ٻڌجان کنڊ لڳي پئي آ 150 روپيا ڪلو. کنڊ 150 150 ٿي وئي 150 ڪڏهن؟ پر هاڻي عمران خان جي حڪومت آ. اهي. ۽ پيٽرول 140 روپيا ليٽر. 140 روپيا پيٽرول. هاڻي اسان غريب ماڻهو وڃون ڪيڏي انهي ڪري مان سوچيو آ مان خودڪشي ڪندم. خودڪشي ٿو ڪرين واقعي؟ واقعي. سيريس؟ سيريس. ڏس خودڪشي حل نه آهي ڏس بابا مهانگائي حل خودڪشي نه اٿئي مهانگائي اگر ٿئي ٿي ته ان جو مطلب اهو نه آهي ته ماڻهو پنهنجي جان ختم ڪري ويهي رهي. هل تون مون کي ٻڌاء پلاننگ ڇا آهي تنهنجي مطلب ڪيئن خودڪشي ڪندين ڇا ڪندين تون؟ ڇا ڪندين؟ پکي سان لٽڪي ڪر. نه ڪنڌ ۾ سور پوندو نيري ۾. نيري ۾ سور اڇا ڏکيو ڪم ڪري ڇڏي يار مطلب واهه ۾ جمپ ڏي ٽپو ڏي. ڊپ ٿيندو آ. پاڻي کان ڊڄين ٿو تون به مرين هاڻي هيئن ڪر ٻيو ڪهڙو حل تو ٽرين جي پٽڙي هيٺان سمهه ٽرين گذري ويندي ائين جلدي پيالو. مان ڪڏهن ٽرين تي ئي ڪونه ويٺو پٽڙي تي ڪيئن سمهان. معنيٰ ٽرين جي پٽڙي کان معنيٰ ڊڄين ٿو. ڊڄان ٿو نه. اڇا. ۽ مان توکي ٻڌايان. ها. مان زهر وٺڻ ويندس. زهر ٿو وٺڻ وڃين. اڙي يار زهر خبر اٿئي ڇا آهي زهر ڪهڙو ملندو هن مهل مطلب اهي پئسا لڳندا نه ڪيترا پئسا اٿئي کيسي ۾. 130 روپيا. 130 روپيا 130 ۾ زهر ڪهڙو زهر ٿو ملي 130 ۾. بس مون کي ملي ٿو مان پڇا ڪرايو مان اڄ وٺڻ ڪوئا مار زهر کائيندي يا؟ ڪوئا مار. اڙي تون ڪوئا آهين جا مرندين زهر سان ڪوئا ڪوئا مار. ڪوئا مار انسان کائن لاء خودڪشي ڪري هليا ٿا وڃن باقي مان کاڌو ته ان ۾ ڪا وڏي ڳالهه آهي ڇا؟ ڪارو پٿر وٺ. نه ڪوئا مار مان وٺندم 130 پيا آهن. 130 هاڻي ڳالهه ٻڌ. ها. ڏس خودڪشي اٿئي حرام. حرام معنيٰ ماڻهو نه هيڏانهن جو نه هوڏانهن جو نه آخرت جو نه دنيا جو. بهترين توکي مان حل ڏيان ٿو ٻڌئي. خودڪشي ڇڏ، مان سي وي ٺاهيندو آهيان، اهڙيون بهترين سي ويون ٺاهيندو آهيان، پوء ماڻهن کي نوڪري هيئن ملي ويندي آهي. ٻڌئي بهترين، توکي مان سي وي ٺاهي ٿو ڏيان، تو مختلف ڪمپنين مان توکي ريفر ٿو ڪيان، اتي تون وڃ، انشاء الله تعاليٰ مهيني اندر توکي نوڪري ملندي، 50 60 هزار رپيا تنهنجي پگهار هوندي، سڪون سان ويهي کاء، انجواء ڪر، ٽينشن نه، رليڪس ٿي، ٺيڪ آهي نه؟ سچ ۾؟ ها ها، خوش ٿي، ٽينشن تنهنجي پريشاني ختم. هاڻي هيئن ڪر، 130 ته ڏي. 130 ڏيان؟ ها ها، ڪڍ ته. ڪڍ ته ڏي ته ڏي ڏسان ته سهي ڪهڙا نوٽ اٿئي. 100 روپيا هي 30 ها هي پورا آهن 130 پورا آهن. هاڻي ڳالهه ٻڌ هي ته منهنجي فيس ٿي وئي سي وي جي صبح اچجانء دڪان تي مون واري تي سي وي توکي مان ٺاهي ڏيندس ٺيڪ آهي نه اچجانء ٺيڪ اوڪي.